মামা। হ্যাঁ? ڇا ٿيو ماما؟ ڇا ٿيو؟ مان برباد ٿي ويم، بکاري ڪري ڇڏيو اٿئي هن موديء. پر ماما توهان ڇو ٿا ايڏو ٽينشن ڪيو؟ ٽينشن؟ ٽينشن ڇو ٿو ڪران، منهنجا پئسا ڇا هتان هتان آيا آهن. ڇو ماما توهان کي به ڪارو پئسو اٿو ڇا؟ ها؟ ماما توهان ڇو ٿا ايڏو ٽينشن کڻو، توهان وٽ ٿوري هيڏا پئسا آهن. هونء به موديء اڍائي لک جي ته لمٽ رکي آهي نه، بئنڪ ۾ وجهائي سگهندا آهيو. ۽ ها ٽينشن ته انهن کي ڪرڻ کپي جيڪي ٽيڪسي جي چوري ڪندا آهن. توهان ڪندا آهيو ڇا ٽيڪسي جي چوري؟ توکي بئنڪ ۾ اڪائونٽ اٿئي ڇا؟ ها ماما مون کي بئنڪ ۾ اڪائونٽ آهي نه. گهڻا پئسا پيا اٿئي اڪائونٽ ۾؟ منهنجي اڪائونٽ ۾ 275 رپيا. 2.5 لک منهنجي بئنڪ اڪائونٽ ۾، 2.5 لک تنهنجي بئنڪ اڪائونٽ ۾، باقي ٻيا 45 لک. ها 45 لک مطلب 50 لک ڪارو پئسو آ توهان کي. نه ماما، مان پنهنجي اڪائونٽ ۾ توهان جو اهو ڪارو پئسو نه رکندومانو. مان توهان جي انهن ڳالهين ۾ مدد نه ڪندومانو. ۽ ها ماما، هن دفعي توهان منهنجي مٿان زبردستي نه ٿا ڪري سگهو. ها، مان توهان کي ٻين وانگر نه سمجهيو، توهان به انهن وانگر ئي نڪتؤ. هونء ته وڏيون وڏيون ڳالهيون ڪندا آهيو، ديش لاء هيئن ڪجي، هونء ڪجي، مون کي سيکاريندا آهيو. هيء منهنجي محنت جي ڪمائي آ. اها محنت ئي نه، چوريء جي ڪمائي اٿو، چوريء جي. اري ان ڪري ته توهان ڏڪو ٿا. ان ڪري اسان جو ديش پويان آهي. اري تون صحيح ٿو چئين، پر هاڻي مان ڇا ڪيان؟ مون کي ڏاڍو ڊپ ٿو ٿئي سنجو پٽ. ماما هڪڙي آئيڊيا ڏيانو؟ ننڍو منهن وڏي ڳالهه، ها؟ ها ها ٻڌاء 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 ها. توهان کي لکت ۾ ناهن، پر توهان کي دماغ ۾ ته اها خبر اٿو نه ته اهي پئسا ڌنڌي مان توهان ڪيئن ڪمايا آهن؟ اري مون کي ته خبر آ نه ڪٿان آيا آهن، منهنجي ڌنڌي مان آيا آهن، پر مان حساب ڪتاب ڏنو ئي ناهي. ته پوء بس هڪ ڪم ڪيو، وڃو انڪم ٽيڪس آفيس ۾، سڀ حساب ڪتاب ڏئي ڪري پينلٽيون ڀريو، ٽيڪسيون ڀريو ۽ پنهنجا پئسا به بچايو. ها. اري بيوقوف! پينلٽيون ڀريان، ٽيڪسيون ڀريان، سڀ گورنمينٽ کي ڏيان، باقي مون کي ڇا بچندو تنبورو؟ نه ته اهي ئي پئسا اسان جي سنڌي سماج ۾ ڏئي ڇڏيو، اسان جا سنڌي وڌن، سنڌيت وڌي. هي ماما ڪيڏو ته لالچي آ نه. هڪڙي ٻي آئيڊيا ڏيانو؟ ٻڌاء. ديوالي ياد اٿو؟ ٽيرس تي هليا هياسين. ڏس ته سهي، ڪيئن ٿو ٻاريان پيو مان. ڦٽاڪو ٻاريو هو، ڏهيون نوٽ ٻاريو هو. هڪ ڪم ڪيو، 500 ۽ 1000 جا نوٽ به ساڙي ڇڏيو، ٽينشن ختم. نالائق، بيوقوف، تون منهنجو مذاق ٿو اڏائين. هڪ منٽ، هڪ منٽ، هڪ منٽ، هڪ منٽ، هڪ منٽ. نه پينلٽي ڀريندو، نه ٽيڪس ڀريندو، نه دان ڪندو ته ڇا نوٽن کي چٽيندو؟ ها؟ مون کي مارڻ سان ڪجهه نه ٿيندو آهي ماما، ها. ٽيڪس ڀريان يا نوٽ ساريان يا دان ڪيان، مان ڇا ڪيان؟